ئەرسالان كىچىك دوست، سىز ئەمدى ز ھەرپىنىڭ ھەر خىل شەكلى، سۆزلەردىكى ئورنى ۋە باشقا ھەرپلەر بىلەن قانداق قوشۇلىدىغانلىقىنى ياخشى بىلىۋېلىڭ. يالغۇز ز. ئۇلانما ز. زىراپىجان ئېگىز بولغاچ ئاسمانغا بېقىپ، چۈشۈپ كەتتى بىر ئورەككە گۈپپىدە قىلىپ. ئەنە قارا باياۋاندا تۆگە ئىزى، تۆگىدىكى ساھىبجامال ئۇيغۇر قىزى. زغا ئانى قوشساق، زا بولىدۇ. ز، ئا، زا، زا. زغا ئەنى قوشساق، زە بولىدۇ. ز، ئە، زە، زە. ئا، ز، ئاز، ئاز. ئە، ز، ئەز، ئەز. ئاغا زاتنى قوشساق، ئازات بولىدۇ. ئا، ز، ئا، زا، ت، زات، ئازات. ئەرگە زاننى قوشساق، ئەرزان بولىدۇ. ئە، ر، ئەر، ز، ئا، زا، ن، زان، ئەرزان. ئىككى دوست. بۇرۇنقى زاماندا ياپيېشىل ئوت-چۆپ، بۈك-باراقسان دەل-دەرەخ ۋە خۇشپۇراق گۈللەر بىلەن تولغان بىر جاي بار ئىكەن. ئەتراپتىن ئالىقانچىلىق قۇملۇق ياكى تاشلىق تاپقىلى بولمايدىكەن. ھايۋانلار بۇ جاينى جەننەت ماكانى دەپ ئاتىشىدىكەن. زىراپىجان بىلەن يىلپىزئاخۇن ئاشۇ سېخىي تەبىئەتنىڭ قوينىدا غەمسىز، خۇشال-خۇرام ياشاپ كېلىۋاتقان يېقىن دوستلار ئىكەن. بىر كۈنى ئۇلار ئادىتى بويىچە دالا سەيلىسىگە چىقىپتۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ ئۆيى، بالىلىرى ۋە ئۇلارنىڭ كەلگۈسى توغرىسىدا پاراڭلىشىپ كېتىۋېتىپ، ھېچقاچان ئۇچراتمىغان بىر قورقۇنچلۇق مەنزىلگە دۇچ كەپتۇ. ئۇلار قارىغۇدەك بولسا، ئەتراپتىكى دەل-دەرەخلەر كېسىلگەن، ئوت-چۆپلەر چەيلەنگەن ئىكەن. بۇنى زادى كىم قىلغاندۇ؟ دەپتۇ زىراپىجان ئاچچىقىنى زورىغا بېسىپ. بۇ ھېلىقى ئادەم دەپ ئاتىلىدىغان مەخلۇقلارنىڭ قىلغان ئىشى بولسا كېرەك. ھە، قارىغىنا بۇ ئىزلارغا، شۇلارنى گىرەك قىلىدۇ. دەپتۇ يىلپىزئاخۇن يىراققا سوزۇلغان ئادەم ئىزلىرىنى كۆرسىتىپ. بىزمۇ مۇشۇ ئىزنى بويلاپ مېڭىپ باقايلى. بەلكىم ئادەملەرنىڭ شۇنچە كۆپ دەرەخنى زادى نېمىگە ئىشلىتىدىغانلىقىنى بىلىۋالارمىز. دەپتۇ زىراپىجان. ئۇلار ئادەملەرنىڭ ئىزىنى بويلاپ يۈرۈپ كېتىپتۇ. يولدا ئۇلارغا ئۈزۈلۈپ كەتكەن بىر زەنجىر ئۇچراپتۇ. بۇ زەنجىرنى چوقۇم دەرەخ كەسكەنلەر چۈشۈرۈپ قويغان گەپ. دەپتۇ يىلپىزئاخۇن چىشلىرىنى غۇچۇرلىتىپ. ئۇلار مېڭىۋېرىپ چوڭ بىر زاۋۇتنىڭ ئالدىغا كېلىپ قاپتۇ. ھېلىقى ئىز ئۇدۇل مۇشۇ زاۋۇتقا كىرىپ كەتكەن ئىكەن. يىلپىزئاخۇن ئۆزىنى تۇتۇۋالالماي زىراپىجانغا. دوستۇم، مېنى مۇشۇ يەردە ساقلاپ تۇرغىن. مەن زاۋۇتقا كىرىپ ھەقىقىي ئەھۋالنى ئۇقۇپ باقاي. ھايال قالماي چىقىمەن. تاسادىپىي چىقالماي قالسام، ئۇدۇل بېرىپ ئورمان پادىشاھىغا خەۋەر قىلىۋەت. ئەگەر ئۆلۈپ كەتسەم، بالىلىرىمغا قاراپ قويارسەن. دەپتۇ ئېسەدەپ. ئۇنداق دېمە جېنىم دوستۇم، سەن چوقۇم قايتىپ چىقالايسەن. دەپتۇ زىراپىجان كۆڭلى غەمكىن ھالدا. شۇنداق قىلىپ يىلپىزئاخۇن زاۋۇتقا كىرىپ كېتىپتۇ. زىراپىجان ئۇنى ساقلاپ تۇرۇپتۇ. بىر چاغدا يىلپىزئاخۇن تاختايدىن بىرنى چىشلىگەن ھالدا زاۋۇتتىن چىقىپ كەپتۇ. ئىككى دوست ساق-سالامەت كۆرۈشۈپ ئەھۋاللىشىپتۇ. ئەسلىدە ئادەملەر دەرەخلەرنى كېسىپ ئەكېلىپ، بۇ زاۋۇتتا زىننەت تاختىيى ۋە باشقا تۇرمۇش لازىمەتلىرىنى ياسايدىكەن. ئۇلار ھەقىقىي ئەھۋالنى بىلگەندىن كېيىن، بۇ ئىشنى ئورمان پادىشاھىغا خەۋەر قىلىشقا مېڭىپتۇ ۋە بارلىق ھايۋانلارنى توپلاپ، ئورماننى جان تىكىپ قوغداشنى كۆڭلىگە پۈكۈپتۇ.